السلام عليكم ورحمة الله وبركاته. هزوا الفلاون tout le monde. Bonsoir tout le monde. نتمنى وقاعد تكونوا بخير وعلى خير. الله يحفظ وطننا الغالي الجزائر الغالية. حبيت اليوم نتكلم معكم على لي زاتونتا، دونك لي زيفينمون اللي صراو الأسبوع الفارط في باريس. حبيت aussi je donne mon point de vue et vivant sur Paris, vivant à 5 minutes de République, etc. Donc عشنا داك لي زاتونتا باش ما نقولوش مباشرة، نقولوا عن قرب، وحسينا لي غوطومبي في الوقت هذاك وبعد هذاك الوقت. يعني quotidiennement on est en train de le ressentir. Il y a un climat de peur. Les rues se vident, hein. N'écoutez pas, ne regardez pas, ne gobez pas tout ce qu'on veut dire à la télé. أنا واحد من الناس quand je regarde les infos et les chaînes infos françaises, je voudrais faire cette vidéo pour partager avec vous, surtout les compatriotes تاوعي اللي عايشين هنا في فرنسا وعايشين في باريس. Comment on choisit de leur montrer, de montrer aux Français ici une certaine image. Donc ils sont en train de le guider. Je vais aussi parler de l'histoire de Charlie, parce que j'ai jamais été Charlie. Je suis une personne qui a toujours été contre la barbarie, la bêtise humaine. أنا إنسان ضد الانسترومنتاليزاسيون تاع الدين والانسترومنتاليزاسيون تاع الأحداث لدافع سياسي، لدافع وبغيت نشارك معكم هاد لي زاتونتا. شوفوا خوتي، سكي سي باسي اون فرونس هاد المرة عمرها ما صرا على بالك. حلم تقول راك في حلم، راك تحلم. باسكو moi je suis descendu à 3 ou 4 reprises à la République. Je connais كاع لي زوندروا هادوك، كنعرفهم لو باطاك، نعرف كاع دوك لي زوندروا باسكو je travaille dans le domaine et je suis quelqu'un اللي là où il va, non seulement il s'intéresse à la culture de ce pays-là, et je n'oublie jamais ma culture et mes origines, et je suis toujours à la, pas je vais pas dire à la défoncer، ولكن في نفس الوقت ناخد احتياطات تاعي باش من لو جوجمون تاعي في n'importe quel événement يصرى هنا في فرنسا ولا يصرى في الجزائر ولا يصرى في سوريا ولا في ليبيا ولا في العالم. Je vois toutes les infos possibles, je vois toutes les chaînes possibles et j'essaye de peser le pour et le contre et d'avoir un point de vue objectif, pour ne pas dire subjectif. المهم خوتي، اللي صرا لنا في باريس جريمة. لا توافقوني ولا ما توافقوني، جريمة سي ان كريم. Il y a des gens innocents اللي مشاو فيها، que ça soit des Français ولكن عندهم عائلات. أنا عندي عائلة خوتي، عندي عائلة وأنا جزائري مسلم مقيم في فرنسا. J'ai l'habitude de prendre هذاك le métro, يعني de passer par République, donc que ça soit la ligne 11 ou la ligne 8 ou la ligne 9 ou quotidiennement. Je peux des fois le prendre 3-4 fois par jour. يمكن مكتوب ولا une chance, mais le vendredi, samedi et dimanche passé, j'avais la garde de mes filles, donc j'ai un week-end sur 2. وما خدمتش، بقيت في الدار مع البنات. Oui, je vais le dire, j'ai perdu un ami. Je connais quelqu'un qui a perdu un cousin, ou c'est le nombre de personnes qui sont mortes. Vous avez des gens d'origine algérienne, vous avez des gens d'origine tunisienne, vous avez des gens qui n'ont rien à voir avec les conflits et qui les ont causés. Ça veut dire Nes
اللي وصلونا لهذه الحالة. C'est les maîtres du monde, c'est les décideurs, c'est les gens qui jouent à la police du monde, c'est les gens qui ont créé Daesh, créé Al-Qaïda, qui créent des guerres, qui veulent à tout prix يطيحوا حكام ou ils instaurent leur propre démocratie, pas pour le bien du peuple et des peuples, puisque finalement si vous regardez tout ce qui s'est passé depuis, disons 2011, ouais, la Libye n'est pas meilleure maintenant. La Syrie تحطمت, le Yémen, vous voyez ce qui se passe, l'Égypte, مشاكل. Il y a une troisième guerre mondiale qui a commencé d'une façon ou d'une autre, hein. Quand vous voyez ce qui se passe en Syrie, vous allez voir que il y a deux pôles qui se querellent pour leur survie, hein. La Russie, si elle protège Bachar al-Assad ou là elle protège, comme elle dit, le peuple syrien, elle combat le terrorisme. Il y a des gens qui soutiennent le terrorisme parce que pour eux le terrorisme c'est une révolution, c'est une opposition armée. Et la même chose en Libye, la même chose là où il y a des guerres, il y a des intérêts. Et ces intérêts-là sont généralement maquillés par des termes, des expressions, qui ne sont guère justes et vraies. Ça veut dire, quand Bush avait déclaré mener une guerre en Afghanistan et en Irak, c'était pas pour se venger sur les attentats du 11 septembre, c'était pas pour combattre le terrorisme, parce qu'il existe toujours, mais il est pire qu'avant. C'était pas parce que l'Irak avait des armes de destruction massive, mais parce qu'il fallait éliminer Saddam puisqu'il ne faisait plus l'affaire. Et que pour une raison ou une autre, il fallait détruire ce pays pour, par exemple, une raison géopolitique, ça veut dire, on prend une région, pour une raison économique, où le pétrole, tu vois, on a besoin de pétrole à bas prix. Donc il faut créer, il faut détruire ces pays-là pour pouvoir en tirer profit. Pour ISIS هادو انا تكلمت عدة مرات وتكلمت انا مع الفرنسيين هنا. Je leur dis, tu vois, tu leur montres une map, tu vois, tu prends ton mobile, دير لهم خريطة توريها لهم تقول لهم شوفوا هاي لا سيري. Elle a des frontières. وهاد les frontières منهم راهم يجوا les terroristes. Ça veut dire qu'un terroriste, il prend un avion, que ça soit d'ici, من فرنسا, ولا من بلجيكا, ولا من إسبانيا, ولا مانيش عارف من les Balkans, ولا يجي من le Moyen-Orient et tout, il doit passer par une frontière, donc il doit passer par un pays. Un pays اللي هو مازال la frontière est تابعت له. Ça veut dire que les frontières syriennes, elles sont occupées par cette racaille, ces barbares, ces terroristes, ces criminels qui n'ont rien à voir avec ni l'islam, ni la religion, ni ces Abbas. مجرمين, حتى النخاع. La plupart ils sont paumés. نعطيكم مثال على الناس هادو كيما هاد السيد هذا هذا البلجيكي, هذا اللي يسموه البلجيكي هذا, وربعتو كاع اللي قتلوهم واللي قبضوا عليهم وكاع لور انتيسيدون ماشي كيفنا يا خوتي, ما عنده. شوف, c'est des anciens dealers, c'est des anciens repris de justice, c'est des délinquants, et du jour au lendemain il tient un drapeau كاتبين فيه لا اله الا الله محمد رسول الله ويكتب بالمصحف. هذا المسخ هذا حاشاكم وحده وحاشا قدركم. Donc c'est plus facile de manipuler un paumé que de pouvoir faire la même chose
avec quelqu'un qui est cultivé, avec quelqu'un qui a une vie normale. Normale. وهذا الشيء هذا يخليني نتطرق على لي جينيراسيون دو سيدي، ما نقولوش غير الجزائريين، ما نقولوش غير المغاربه، ما نقولوش غير التوانسه، les générations تاع la deuxième et troisième génération issues de l'immigration هنا في فرنسا. أنا je regarde tout le monde de la même façon. Ça veut dire j'ai aucun préjugé, aucun stéréotype. ولكن احنا ماشي كيفهم. Les gens qui sont nés ici en France ما عندناش نفس يمكن نتفاهموا في شي تقاليد، يمكن عندهم نفس الأصول، نفس الدم، ولكن on n'est pas comme eux. Je pourrais pas expliquer pourquoi، ما قدش نقول لكم أنا دروك علاش، ولكن la majorité des gens issus de cette immigration-là, ils n'ont pas la même vision, la même éducation. بالك حنا نكوينا في البلاد، بالك حنايا بالك حنايا المجتمع كي كبرنا في المجتمع في البلاد، مجتمع متفتح. on a eu ce qu'il fallait là où il fallait. C'est des gens qui sont perdus, qui ici en France ils sont français mais étrangers, parce que ils te parlent d'immigration. des fois أنا تسمع هنا الفرنسيين كي يهضر لك l'intégration, l'immigration, etc. Il te parle de quelqu'un qui est né ici, tu vois, il a 30 ans, ça fait 30 ans qu'il vit, c'est un Français 100% كيف بصح يقول لك non. C'est-à-dire ما يحملوش l'étranger. L'étranger ici est accepté, mais avec des limites. On te parle de liberté de culte, de liberté de parole, mais en même temps, il y a toujours une limite quand ça concerne les gens qui ont une religion différente, ou là qui ont des origines, par exemple arabes ou maghrébines. Quel houdoud. Ici, peut-être qu'on aime que le couscous, que le rail, que le modèle d'intégration pour eux, il faut que tu t'attables tous les soirs ou tous les jours dans un bistrot, que tu ne parles pas de ta religion, que voilà, il faut les lieux de culte. Une église ça passe, une synagogue ça passe, mais une mosquée ça passe pas, parce que selon comme je fais les politiques, que ce soit les républicains ou la France a des origines judéo-chrétiennes. ما نتكلموش على هذوك المغفلين تاع كيما نادين مورانو هذوك. c'est des gens qui se servent. Par exemple, les buzz qu'ils créent, ils essayent de se servir de ça pour des buts électoraux. Donc, هادو مغفلين ما عندهم حتى وزن. وفي نفس الوقت كي تشوف انت، وهذه راني نهضر على روحي وتروح، ça veut dire ما رانيش انا je me distingue des autres, je parle en général. سلوك. C'est pour ça que je le dis à chaque fois, il faut être de très bons ambassadeurs de nos origines. Il faut être de très bons ambassadeurs de notre religion. ما نمثلوش احنا هذا الدين، وما كان حتى واحد يمثل هذا الدين، اللي هذا الدين رب يحميه. ولهذا الكتاب اللي راه رافدو هذا المسخ رب يحميه، وهذا المسخ ولا سي اف سي ام هذا تاع لو كو تاع بوبكر والجماعه، هو تاني ما يمثلش الاسلام، والقرضاوي ما يمثلش الاسلام، والسعوديه ما تمثلش الاسلام. الاسلام دين الله، ما il est la propriété de personne. Maintenant, moi ce qui me tue et ce qui me fait mal, et je le ferai jamais, c'est que normalement aujourd'hui, مسجد باريس وكم تعرفوا هذوك ممثلين الجالية المسلمة في فرنسا، ils voulaient organiser des marches de solidarité. La solidarité c'est bien quand tu vis dans un peuple, tu peux ne pas être d'accord avec la politique extérieure qu'un gouvernement,
اللي بالنسبة لي قلتها لكم ونعاودها لكم، لا بوليتيك اكستيريور سواء لا غوش تحكم ولا لا دروات تحكم ولا دي تو فوا لا droite avec le centre droit ولا هذيك ولا لا غوش ولا لا بوليتيك اكستيريور سوغا لا ميم، ولكن كل واحد وكي يطبقها. كاين اللي يدير قيرة في وجهك وكاين اللي يدير القيرة بالنفاق. كل شيء تحت الطابلة. ونتائج تاع لي زاتونطا tu sèmes le vent tu récoltes la tempête. هاد السيد هذا المصير تاعو بإذن الله جهنم خالدا فيها. مشى من لا بلجيك يروح يجاهد في سوريا. بني بغلون هذا مشى لسوريا باش يقتل مسلمين كيفو. مشى لسوريا باش يذبح، مشى لسوريا باش يتمتع بالنساء، مشى لسوريا باش يجاهد ويخلص ويكون مصيره الجنة. شوف كي سهلوها لهم جابوها. ومغفل هذا كما العديد من المغفلين، على بالك راهم الآلاف والآلاف. Il y a plus de 250,000 non syriens en Syrie. اللي راح يحارب يحارب، واللي راح تتزوج واللي راكم تشوفوا لي زيميسيون هنايا يقولوا لك 15 تهضرلك على الجنة وعلى الاخر وعلى هذيك، وتقول لك انا رايحه اون سيري باش ندخل الجنة. وهي حاشاكم elle va aller se faire violer, se donner à tous les hommes là-bas. Elle va aller participer à un génocide. وهذه مسؤولية الوالدين هنا، مسؤولية احنا اللي رانا فيه. احنا اللي رانا هنا مسلمين، سواء زايدين هنا سواء جايين من البلاد. ليدوكاسيون في المنزل اي تري تري امبورطون، باسكو كي تشوفها هذيك لافي اللي قالوا ويل سي طردقت روحها وما عاد قالك ماشي هي، الا تي ديجا مورت اكسيتيرا. سي لا كوزين تاع هذا الخماج هذا، لعنة الله عليه وعلى امثاله. Elle aimait les boîtes, elle aimait les discothèques, elle aimait sortir, etc. Ou du jour au lendemain, ما عندهمش un juste milieu, tu vois. C'est soit un virage à droite, soit un virage à gauche. ما كانش شوية لربي شوية لقلبي. وفي نفس الوقت الحاجة اللي راهي قاتلتني انايا التوعنا اللي راهم يخرجوا. يا خويا روح الريبوبليك، روح وترحم سي دي سيفيل. كاين اباء، كاين امهات، كاين اطفال فقدوا ابائهم، وحنا رانا عايشين هنا. يمكن تصرى لكم هات ومسلمين. شكون اللي يتكلم على هذاك لاجون سيكوريتي تاع ستاد دو فرنسا؟ شكون اللي يتكلم عليه كي صوفي 80,000 بيرسون؟ وكان دخل هذاك في ستاد دو فرنسا كان يدير حاله، يطرطق روحو في ستاد دو فرنسا، يكمل لو تريبل ولا 10 فوا بلوس اللي صرا في الباتاكلا. En même temps, il y a une responsabilité تاع لي غوفرنمون اللي راهم مساهمين في هذه الوضعية اللي راهي دروك موجودة في سوريا وموجودة في ليبيا. Ils ont une part de responsabilité pour moi la plus importante. راهم هما في المرتبة الأولى تاع من ناحية la responsabilité تاع la mort de leurs propres citoyens. الحمد لله. هذا السيد هذا وكما سهلوا له شي يروح للترك ومن الترك يدخل لسوريا، هذا ما يعاودش يولي هنا ويقتل. هذا السيد هذا وكما خلاوش ناس هنايا في فرنسا وفي بلجيكا في جوامع يفتيوا له بالذهاب الى الجهاد في سوريا، كان ما يمشيش. باسكو هذا بوست بلا ليبيل، هذا تقدبه تخلخله يروح.
تقد به هو طماع وانت تكذب عليه، والكذاب يغلب الطماع. تعطيه النساء، تعطيه الدراهم، وتعطيه نكوز وتجبد له الايات. هذا السيد، هذا المصحف اللي راه رافده قبل ما يطلع نورمالمون يجاهد يقراه، قبل ما يروح يقتل في سوريا يقراه. دونك لا ريسبونسابيليتي. والمجرم الاول ماشي هذا غير داندو، هذا لو داندون لا فارس. المسؤول الاول هي الحكومات الفرنسيه اللي راهي متعداه منذ قرون. لا droite elle a détruit la Libye, d'accord, la gauche elle a détruit la Syrie. pourtant كي تشوفهم هنايا ويتقاتلوا بعضهم بعض، مي فينالمون leur but est le même. شكون اللي مد السلاح للليبيين باش يتقاتلوا بعضهم بعض؟ شكون اللي حطم ليبيا؟ شكون اللي مد السلاح لهاد الناس باش يروحوا يديروا واش راهم يديروا في سوريا؟ شكون اللي سهلهم يتنقلوا في كل انحاء اوروبا دون فاسيليتي؟ شبين نقول لكم انايا خوتي، دي فوا 57 60 اورو راك في الترك، تزيد عليها 30 40 اورو راك دخلت لسوريا. Après c'est facile, avec bien sûr la complicité صحاب العمايم، donc les pays du Golfe ainsi que la Turquie, la Jordanie. وكل واحد شوف كل واحد يا يفرضوا عليه لا راه يضرب على طاقه. Donc c'est des gens qui sortent et qui rentrent en Syrie sans être contrôlés, avec des facilités, pétrole يتباع. Donc هذه داعش elle a été créée par l'Occident، et هذه داعش هي اللي قتلت الناس هنا في فرنسا، واللي راهي تقتل الناس في سوريا، واللي راهي تقتل الناس في ليبيا، وهي اللي راهي دير اللي قتلت الناس في العراق وراهي قلبها العراق وكاع avec le soutien de l'Occident. ونهار اللي شعبهم يتوشاش يقول لك الاسلام. والمغفلين هنا يخرجوا يقول لك جو سوي باشا. سي محمد غادي نهضر لكم انا بوركوا جو سوي با شارلي. في جونفي دخلوا قتلوا دي جورناليست، دخلوا شارلي ابدو قتلوا دي جورناليست. بون بصح ماشي بصح مونتي سي با مونتي، حنا نهضروا على النتيجه. النتيجه هي توفاو ناس، والدافع selon ce qui est dit sur les mass médias هو دافع لا اله الا الله محمد رسول الله عليه الصلاه والسلام. حنا on condamne la barbarie parce que c'est pas notre religion، ماشي هذا هو الدين تاعنا، داكور. ولكن في نفس الوقت نخرج معاكم انايا ونرفد اون بونكارت ما نكتبش فيها not in my name ولا c'est pas l'islam ولا j'essaie de me justifier parce que je sais que c'est pas vrai, d'accord, et je sais que ces personnes-là ne sont pas des musulmans puisque انا بالنسبه لهم je suis mécréant. انا بالنسبه لهم هاد الناس كي باتريك كي انا كي ميشيل كي عبد القا كيف تبان لهم كاع كيف. لو توريزم ايطافوك كي يدخل فيه بار يضرب بالاخر غادي يضرب بالعربي القاوري يضرب كاع الناس. كي يدخل في قهوه كيف كي يدخل في تياتر. كانوا ناس تما، كانوا عرب تما، كانوا ناس تما، ممكن مسلمين كانوا في مثلا ايجيبسيان كان ياكل كرك جوست اكوتي. انا عندنا واحد السوسيتي نخدموا معاهم ايجيبسيان، مات واحد المصري تما شكون يهضر عليه؟ ما نهضر عليه. Donc je ne me vois pas accepter un package. Ça veut dire je suis Sarli. C'est كيما واحد القابسه تحلهاش تلقى اليهود يقول لك احنا on n'est pas en sécurité donc on doit protéger les gens de confession juive doivent être protégés. Donc il y a le sentiment d'antisémitisme اللي وين ما تهضر يقول لك antisémitisme. Ils ont touché à leur par exemple à la liberté d'expression.
qui est pour moi n'est pas une liberté d'expression. Finalement الناس اللي خرجوا جو شوي شارلي شاسرة هادروك روح شوف نتايا شارلي يبدو شوف شارلي يبدو فينالمون راهم مدابزين على الدراهم واحد يهضر فيه خوه دونك ليسبري تاع جو سوي شارلي هذاك سي ان اسبري وين يدمروا لك 10 صوالح وانت كي تقول جو سوي شارلي سي كوم سي tu les as acceptés et tu sors et tu dis non moi je suis musulman et c'est pas ma religion. Tu n'as pas à faire ça. Pourquoi tu vas faire ça? Si toi au fond de toi-même راك كيما نقولوا متأكد وراك قانع ou tu sais ce qu'il y a راك عارف واش راه كاين, tu peux compatir sans le crier haut et fort. Tu n'es pas obligé parce que lorsque des pays musulmans sont bombardés au nom de la démocratie, aucun chrétien ici ou là une autre religion ne va sortir, il va dire non, ils sont pas en train de bombarder en mon nom. Non, eux ils soutiennent l'intérêt de leur nation. Et s'ils le soutiennent pas, ils vont pas sortir. Ça veut dire هذاك التجمع اللي بغاو يديروه مسجد باريس باش يخرجوا ويقول لك maintenant on doit montrer aux Français بلي on est solidaire avec la République. Tu peux tu peux être solidaire avec les lois de la République, accepter cette laïcité là puisque جيت هنا خويا ما عجباتكش روح. والريليجيون تاعك اخويا بينك وبين مولاك راهي في بيتك راهي في هذيك tu n'es pas ici pour imposer quoi que ce soit. هذا ما كان des gens ici اللي يصليوا ويصوموا ويخدموا وعايشين اون بي ما عنده حتى مشكله. ربي موجود عز وجل في كل مكان والدين تاعك لا انت انسان مدين يمكن تكون مدين في اي بلد في العالم ماشي انت تجي تفرض الدين تاعك على الناس. والدين تاعك لا راك مقتنع به وعارفه كي راه داير واش ينادي الدين تاعك. Tu n'as pas à sortir le montrer à tout le monde parce que هما la religion تاعهم ما يحوسوش هما كي يقنعوا بحاجة ils ont pas à se justifier. Tu n'as pas à te justifier. Donc l'esprit تاع je suis Charlie أنا je suis contre القتل ولا barbarie واش تحبوا mais la liberté d'expression تاع يصوروا le prophète ils sont libres de le faire. Ils me blessent, d'accord, c'est pas ma conception des choses. Eh ben mais en même temps je refuse la barbarie. Ça veut dire ردة الفعل تاعك كي تكون واحد يعاملك بطريقة غير مناسبة خصك انت ما تطيحش من النيفو تاعك وتعامله بديك الطريقة. خصك انت ما ترتكبش جريمة باش تنتقم. انت خصك شوف سيرة الرسول عليه الصلاة والسلام رسولنا الكريم راهي واضحة كاين قصص كثيرة وهذيك فهمتني. والجهاد كاين روايات وقصص كثيرة. المشكلة تاعنا خوتي سي كو فرقوا بيناتنا شوهولنا. نقولكش الدين تاعنا باسكو هذا الدين عندك ربي يحميه ما عندك ما يشوهوا فيه ولكن ردوا الإسلام في أشخاص. الإسلام باغ اكزومبل نقول لكم مثال أنا شحال من واحد تهضر معاه يقول لك مالك تعالم نتاعو قالها قرضاوي قالها العريفي الإمام قالها لنا في الجامع. انت تعرف خير من الإمام فاهم. كي تروح انت انا شوف صافي 2-3 زون هادي حكيتها 2-3 ريبريز انا في اليوتيوب. مشيت نصلي صلاة التراويح ان 2000 شو نقول لكم وينتا في واحد الجامع في 94 هنا في البوالابي. دخلت لواحد الجامع في فالدومار صلينا صلاة التراويح. كنت عند نسابي قبل ما نطلق.
صلينا صلاة التراويح ومن بعد يدرس، راك شايف، يدرس. كان واحد إمام يدرس تما، يدرس بالعربية ويترجمها بالفرنسي. السيد في الدعاء تاعه دخلها غي سوريا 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 سوريا، اللهم انصر عبادنا في العراق وسوريا وهذيك. انت كي تبقى تخمم في عقلك تقول له هذا دار فلسطين وسوريا والعراق وليبيا في كفة واحدة. فلسطين بلد محتلة، فلسطين راهي تحارب المحتل الصهيوني. دونك جو بونس كو لي كا نو سون با باغي. دونك كي تقول اللهم انصر اخواننا في سوريا ضد بشار وضد هذيك، صافي دير بشار فيه اللي فيه مجرموش تحبوا هذيك وهذيك. مي يا دي سيريان كون دي سيريان، يا دي مسلمون كون دي مسلمون، باسكو ماشي غير الشيعة اللي راهم مع بشار، كاين دي كريتيان، كاين دي سيريان، كاين دي مسلمون سنيت شييت، مخلطة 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 مخلطة. كي تقول انت اللهم انصر اخواننا في العراق، العراق راه بلد شيعي، لا ماجوريتي سي دي شييت. نتايا كي نتايا تنادي بالجهاد في سوريا، الناس ينادوا بالجهاد في سوريا في الجامعة. هادي سيتي جو بونس سيتي en 2012 ou en 2013. هذا الامام على رقبته، لا راه واحد نص واحد يروح لسوريا على رقبته. كي تشوف نتايا دي شان تشوف تاع علماء شيوخ مفتين يفتي لك نتايا، يتلاقاو 100 مفتي في تونس يفتي لك الجهاد في سوريا، يتلاقى 100 مفتي في مصر يفتي لك الجهاد في ليبيا، يتلاقى من نعرف شحال اخر. الرؤى راني قلت لكم، واحد يقول لك انا نمت باللي بشار الاسد راه مات وهذيك وهذيك، تمنى ارفعوا يديكم اللهم اقتل بشار الله، عمرهم ما رفدوا يديهم ودعاو على شارون، ولا دعاو على بيبي هذاك بنيامين نتنياهو، ولا دعاو حاجه لنصره الاسلام. هذه اللي بغيت نوصلها لكم. هاد علماء الفتنه وهم كثيرون جدا. لا راك نتايا بيسكو سموه فلان وراه يقول لك انا شيخ، وبيسكو راه يظهر في اون شير معروفه وهذيك، لا نتايا اللي يقوله لك هو الدين تاعك، تسمى انت انسان جاهل. انت انسان اسلامك من اسلام الغير. انت انسان واول ايه نزلت هي قرا، روح تقرا سي محمد، روح تقرا، ابحث، افهم، شيخش، لي تا طون كورون، لي تا لو ريليجيون. ما تسناش انت واحد يدير الخدمه في بلاصتك باسكو يمكن يعطيك الخطا. وهذا هو الشيء اللي راه موجود دروك، سي كو ما راناش نعرفوا ديننا، ما راناش نعرفوا واش باغي نقول لك انا. السيره تاع المسلم راهي تبان. الدين معامله، الدين لا ماجوريتي تاع الدين تاعنا هي المعامله. العباده سهله، العباده سهله، تفوت 5 بريير سهله. ولكن باقي معامله. لو بلوز امبورطون سي المعامله مع الناس، المعامله مع الكافر، المعامله مع الناس اللي ما يخموش كيفك، المعامله مع العدو. كلشي كاين. اقرا برك، اقرا برك. واش نتوما 250 ميل راحوا لسوريا وربعه تاع ناس ما راحوش لفلسطين؟ واش تدخلكم في عقلكم نتوما؟ اسكو نتوما تدخلكم في عقلكم صافي 7 و 8 موا العربية السعودية، البحرين، الامارات و يبومبارديو في اليمن بور انستوري هما تاني لا ديموقراسي في اليمن. قال لك رانا باغيين نردوا الشرعيه تاع الهادي هذاك هادي، وهما الملك، وهما ما يحكموش حتى حاشاك. Est-ce qu'une monarchie peut instaurer, peut défendre une démocratie? Ça peut pas. ومن بعد ولاو الناس يقول لك الدين يني با كومباتيبل مع الديمقراطيه. دروك راهم يهضروا لهم هنا في فرنسا، باقي لهم غير شويه هادو تاع بوبكر، وهادو تاع مسجد باريس، تاع لو كوت مسلمان ان فرنسا.
باقي لهم صايد راكم يدخلونا هذيك تاع الاسلام د لا ريبوبليك. Ça veut dire être musulman de croyance. راك فاهم؟ قال انا مسلم وصاي. فاهم؟ دير كل شيء، دير واش تحب، دير واش تحب. ايوا كي يقول لك انت تقول انا مسلم. فاهم؟ دير كل شيء، كل شيء، دير كل شيء كيما هذاك الانسان اللي ما عندوش، عنده une autre religion que toi، بصح انت مسلم. خلطونا بين pour les arabes et les musulmans et les migrations c'est le même. كيما يقول كيما واحد قال لي، واحد دقيوري قال لي هذه ما conception des choses. C'est que la France a commencé à avoir des problèmes كي بدات la vague تاع l'immigration تاع le Maghreb. Il y a eu des vagues تاع les Portugais, il y a eu des vagues تاع راك فاهم، il y a eu des vagues d'immigration ici en France. mais كي بداو يطلعوا l'immigration du Maghreb جاو المشاكل. الشيء اللي يحضر اللي صرا في باريس، لا ريسبونسابيليتي انكومب لكل الدول، منها الريسبونسابيليتي الاولى على حكومه هذا اولاند وربعته، اللي حتى الان مازالهم يدعموا. كومو يبوف اكسبتي. هضرنا على لي لا فاك دو ريفوجي، لا كومبليسيتي تاع لي ماس ميديا. يقولوا لك ديريكتومون في لا سلوفيني سيدي، يقول لك ديريكتومون في لا سيربي، ومن بعد يقول لك لي لون سوليداريتي اكسيتيرا. كومون توا تو بو اكويير؟ سي ان بيي دون لو كاو، سي ان بيي اللي عنده 7 ملايين واحد برا، سي ان بيي اللي الوثائق الشخصيه، الوثائق الشخصيه باك شوف tu peux avoir un باسبور. شوف انا حكاولي على وحدين جايين من الاريتري، جايين من الاريتري، شراو دي باسبور شراو دي دوكيومون سيريان بالدراهم، ودفعوا كواعطهم حتى كي وصلوا في تاع الريفوجي. بعد قال لهم نتوما كيفاش لي سيريان سون بلون يسون با نوار، وعنده وثيقه وعنده باسبور، عنده ما كان لا فيشي اديان، ما كان راك فاهم. ils ont pas vu. Il y a 3 de ces terroristes là دخلوا على لا Grèce. ça veut dire qu'il y a plusieurs كيما هذا اللي حاشاك مستغفر الله العفو الرحيم، مش غادي نقول فمي، اللي كان يدخل لالمان، كان يدخل لاخر لا بولون، كان اللي راه فاهم مازال في لا سيربي، كان اللي راه في لا سلوفيني، كان اللي راه الان في لا غريس. فاهم؟ واحد دخل هذه 3 جور قبل لي زاتونطا بصموه في لا غريس. Ça veut dire que donc ماشي هضرونا على لي فاك ديميغراسيون، مي سا كونتينيو tous les jours. il y a des milliers d'immigrants اللي راهم يجوا من سوريا وراهم يدخلوا لأوروبا. est-ce que c'est des Syriens ولا من هذوك 250,000 تيروريست اللي دخلوا لسوريا، صحاب الجهاد في سوريا؟ ما يمكنش. دونك هذه غلطة الدول الأوروبية. ils ont créé حاشاكم de la merde et ils sont en train de récolter de la merde. المشكلة سي كو لا بوبولاسيون هنا راهي توشات، وحنايا رانا هنا رانا نتوشيو معاهم. ولكن عمري ما غادي نخرج انا ونقول لهم نو سا سي با الاسلام سيل فو بلي، نو جامي جامي جامي. لن ترضى عنك اليهود والنصارى حتى تتبع ملتهم. وهذه هي اللي بيوصلها لنا هذا تاع لو كولت مسلمان. هذا ما يعرفش تيجيري. شوف كي يكونوا دي زاك دو ديسلاموفوبي، كي يكونوا دي ديكلاراسيون كيما هذيك تنظيم شكون اللي يهضر معاها؟ انت ما تمثلنيش، خاطش انت ما تدافعش عليا، خاطش نتايا شكون اللي يعطاك الدروه نتايا ممثل الاسلام ولا ممثل الاسلامي نتايا في بلد معين؟ انت ما تدافعش عليا كي نحتاجك، وانت ماشي مديور باش تدافع على الدين الاسلامي، خاطش انت هذاك وراوها كسمون كات اكسكلوزيف. واحد الامام وتصويره تاع الريبيتي قدامها قدامها شيخ الريبيتي. يا خوتي انا بور موا لا ريليجيون بينك وبين مولاك، دونك سي دو دومين بريفي. صافي دير يوم القيامه ويوم الحساب انا ما غادي ندخل معاك في الميزان وانت ما غادي تدخل معايا في الميزان، داكور؟ دونك كل واحد على حساب اعماله سيجازى. ولكن في نفس الوقت تاخذ ريسبونسابيلتي كبيره
Si tu nuis aux musulmans, مالكش تدافع على مصالح المسلمين. Ça fait 2 ans, سمنا 31, عباد الله. Je sais pas s'il y a des gens ici qui vont entendre ma vidéo وعايشين هنا في فرنسا. صومونا نهار زيادة à 14h جا كومونيكي قال لك تعرف في هذيك راديو بور اف ام اكسيتيرا قال لك لا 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 رمضان غدوة. كانت الزوج كملها وصاي. صومونا 31 عباد الله. Ils sont même pas compétents pour voir un croissant تاع سيدنا رمضان. كيفاش il va être compétent pour eux? Ils sont même pas compétents. Les lieux de culte ما عندناش. قلنا سيدي راهم يقول لك هنايا c'est un pays laïque. C'est pas vrai. C'est pas vrai. La plupart des politiques, les politiques الناس راهم يحكموا في بلدانهم هنايا كي تضربها في راسها يقول لك la France a des origines blanches et judéo-chrétiennes. Ça veut dire كحل ماشي فرنسي. même les dom-tom يا عباد الله تاعهم مازال راهم تابعين لفرنسا تاعهم. ماشي قال كانوا des anciennes colonies ولا تاعهم la Martinique, la Guadeloupe, etc. Ils sont noirs. يقول لك en politique يقول لك la France a des origines تسمى داك حلمة انت ما فهم تايوان دوزيام فوا. كيفاش بغيت نتايا يتقبلوك انت جاي من بلاد واحده اخرى. دونك انت اللي تجي avec l'idée que tu vas faire ta vie, par exemple tu vas faire des études, que tu vas construire par exemple une famille, que غادي بالك يمكن ظروف معيشيه احسن هنا وهذيك. ولكن عمرك ما دير في راسك باللي غادي ياكسبتوك 100%. هذيك اللي من راسك. وعمرهم لا ياكسبتيو لي زوريجين تاعك ولا ريليجيون تاعك. يا دي تيتر مي لا رياليتي اوتر. الامريكان مازال حتى الان 2015 راهم دي مانيفيستاسيون sur le racisme anti-black. يعني في الجامعات مازال يفافوريز لي بلون par rapport aux noirs. Je vous parle pas d'islam. Un pays comme la France, les Français t'acceptent à un certain degré. Dès qu'il y a un problème ou là, ils te regardent d'une façon bizarre. Dès que ils savent que tu es musulman, ils savent que tu es différent d'eux, malgré que tu respectes leurs lois, etc. Mais ils veulent un islam, هما يمودليه لك. Ou les complices, هادو هما اللي راهم كاتبين شؤون المسلمين في أوطاننا وفي أوطان الغير. هادو هما. دونك خوتي ننصح انايا الناس si ils se sentent bien dans leur peau, ils sont pas allés manifester. Tu veux aller compatir avec tes amis, tu as perdu des amis, tu as perdu, tu y vas. Tu ressens un truc, مانيش عارف انايا, mais ما تشكش في دينك. ne donne pas de circonstances par exemple atténuantes aux agissements des mass médias ou là des politiques ici en France. تقول لك هما خسروها لنا. هذا كيما هذا راهم يوسخوا الدين. ما يوسخوش الدين هادو باسكو ماشي هذا هو الدين. لا تعرف دينك ما tu n'as pas besoin de sortir et dire que c'est pas l'islam. Tu peux le dire avec un بانيش عارفك مريح مع واحد تهضرها لا بصح ما تروحش ترفد لي بونكارت ça c'est pas l'islam, l'islam appelle à la paix وهذيك. على الدين تاعهم appelle à la paix. على اللي ما شوف لونيتي واش بغي نقول لك l'honnêteté, l'amana ou هذيك, ça n'a pas de religion. Soit tu es une bonne personne, soit tu es mauvaise. C'est pas parce que tu es musulman que tu dois être bon automatiquement. كاين الناس اللي ديارهم جوامع ويشهد فيك شهاده. انا والله صرات لي ديارهم جوامع. تدخل تقلع صباطك, تدخل دارها تقلع صباطك, الاذان في كل شمبره. صرا لك مشكله معاك قا جايب لك 4 يشهدوا منك يشهدوا فيك شهاده زور ويقول لك الله ياخذ الحق. دونك ماشي المظاهر ولا الاوريجين تاعك اللي غادي تنوب على شخصيتك ولا غادي تنقي لك شخصيتك. si tu es mauvais tu es mauvais, si tu es bon tu es bon. maintenant بينك وبين مولاك concernant la religion هذا ما كان. ce qui s'est passé هنا il est horrible et c'est dur d'être musulman en France de ces derniers temps. Il faut juste vous accrocher, il faut juste
Ne tombez pas dans ce jeu-là. Ne tombez pas dans ce jeu-là. يشوفوا مناخ حاشاكم خوتي قد البغل فيه 2 متر اللحية القميص بلاد الكفار وهذيك مي لو 5 دو شاك موا يروح يدخل الكارطة باش يشوف لعطاوها الشوماج باش يشوف لعطاوها الاريسا باش يشوف لابيلا دخلت راك فاهم هذه فرنسا الكافرة وكاع مين كافرة تحرك ترزق تحركوا ترزقوا عجبك بغيت تعيش وين بغيت تروح تعيش في السعودية هذاك هو الإسلام تاعك روح السعودية عجبتك البلاد توحشت البلاد باغي تعيش في البلاد غادي تروح في البلاد غادي تقول هذه حكومة وديكتاتورية وهذيك دونك نقولوا قبل ما نقطع لا فيديو باسكو يا بلان دو جاهد نفسك اول جاهد نفسك الحاجة اللي ماشي مليحة سي تقلعها من روحك وهذه مني وروح يفو يسيي دو ديمينيوي تي ديفو هذا هو جاهد نفسك وجاهد في عائلتك ربي ولادك احسن تربية ولا خدمت خدمة تقنها ولا تكلمت كلام ما تكذبش ولا عطاوك امانه ما تخونهاش يا حسره بدلا ما لا تكمل هذه تكون اندفنت وفاتوا عليك دي جينيراسيون الناس راهي تنقز منا لهنا Sur cela, je pense que c'est très très long, mais je voulais bien partager ça avec vous, surtout pour les gens, les compatriotes تاعي اللي راهم عايشين هنا. السلام عليكم ورحمة الله وبركاته. أزلف لهم tout le monde et à la prochaine. سلام.